یه گله دو حالات کشیر ماست یه والا یک کورتا یادی ما نظر آ تلاشو سار چور اتر پی فکس اے نحاز اچون منظور آ چلو پانسن حتن پت مانیو اے سوال ایچون پرد سابدن چلو فائنل آپشن پانس ات فور اپی اے ایچی گورمنٹ ای فیل پٹیو سا دکان ہلو توٹا مازو بانیو چور چور اے لگی والا یا کائتو بانیو آگا تو سات کلومیٹر دور بولر جیلی چھانڈ دارون پاتو کوپور بارڈر پچ کن جنگل پار کری چھو اخ نفر کنی پہاڑس پٹ کنان ساڑ بہ شت رپی کلو اے لوکس اے ناوس اے انز کلو یا کن اونٹ ماز انو دپان گوگجن سی ٹیسٹ او اناد کیا وینا برکھن اونٹی تل اے بلے دپان اونٹ چ صحیح گوشت منجو کشیر دارون اے کیو چ کونان ٹیس دیو یا واٹا واٹا ہے یہ کیو دلیل یم کو دوان اے یم ترن کشیر زان وچ بمری ہے سخت لاچ ولا وینا وچ ہو بہار ا تری سری کشیر